السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ ہک نویں کہاݨی نال دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں۔ تو دوستو، اے تساں سوشل میڈیا تے ݙیہدے پئے ہوسو کہ اڄ کل کشمور دے وچ، کچے دے علاقے دے وچ ڈاکو چھتے تھی ڳئے۔ قتل عام انہاں شروع کر ݙتا ہے، بندے اغوا کرݨے شروع کر ݙتے ہن، خاص طور تے اے ٹرک ڈرائیور۔ انہاں ݙو چار ݙینہہ پہلے کشمور دے وچ انہاں تقریباً چار کہ پنج ٹرک ڈرائیور انہاں قتل کر ݙتے ہن، چار پنج کوں اغوا کر کے تے اے گھن ڳئے۔ اے کندھ کوٹ توں کشمور والے پاسے جیڑھا اے 15-20 کلومیٹر ہے، نہایت ہی خطرناک ترین ہے۔ میں دوستو ویڈیو اتھاں لا نہ سڳدا کہ جیڑھے انہاں ڈرائیوراں کوں اغوا کیتا ہے، انہاں دے کپڑے لہائے ہوئے نے، انہاں زنجیراں نال ٻدھا ہویا نے، انہاں دے اُتے پاݨی سٹیندن، تیل سٹیندن تے وت انہاں کوں جیڑھا ہے نا ہنٹراں نال مریندن، سوٹاں نال مریندن۔ ہک ٻئی ویڈیو میں ݙیہدا پیا ہامی، اوندے وچ اے انہاں کوں بھا لیندے کھڑوتن۔ انہاں دا قصور کیڑھا یار، انہاں ٹرک ڈرائیوراں دا؟ اے تاں مزدور بندے ہن یار، مزدوری کریندے نے، مزدور بندے ہن۔ انہاں دا کیڑھا قصور ہے یار؟ انہاں مزدوراں دا 15,000، 20,000 ٹوٹل تنخواہ گھندے نے۔ ہݨ او آہدن جی 15 لکھ تے 20 لکھ روپیہ جیڑھا نا ہک ہک بندہ ݙیوے۔ او بھئی اے غریب آدمی ہن، ٹرک ڈرائیور ہن، اے کتھوں ݙیون؟ اتھاں اے جیڑھیاں انہاں فائرنگ کیتی ہے گݙیاں دے اُتے، گݙیاں دے ٹائر پاڑ ݙتے نے، گݙیاں دے شیشے تروڑ ݙتے نے، گݙیاں دا ٻہوں زیادہ نقصان کیتا نے۔ کتنے نفلیں دا ثواب ملدا پیا انہاں کوں؟ ہݨ دوستو، شاید اکثر بنداں دی توجہ ہک پاسے نہیں ڳئی۔ میں تہاکوں ݙسینداں، کیونکہ میں آپ ٹرانسپورٹ نال میں منسلک ریہاں، میرے کول اپݨا، میں اپݨا ٹرک رکھی ریہاں، ٹرک چلیندا وی ریہاں۔ تھیندا ایویں دوستو کہ جی ٹی روڈ والے پاسوں انوں جیڑھے آندے نا گݙیاں، کتھائیں تے انہاں دا کوئی ٹریفک پولیس والے مل ویندن، او پیسے گھندن، اتھوں پیسے بھر کے نکلدن، تاں اڳوں آر ٹی سیکرٹری مل ویندا ہے، اتھاں پیسے ݙیندن، اتھوں نکلدن تاں اڳوں جیڑھا نا انہاں کوں مل ویندن تیݙے ایکسائز والے، او پیسے گھندن چا۔ اگر انوں موٹر وے تے ونڄن تاں اتھاں کوں وزن دی جیڑھا نا پابندی ہے، اتھاں جیڑھے کنڈاں والے ٻیٹھن، او ایہو کریندن۔ اے وت انہاں پولیس والاں کول، ٹریفک والاں کول، آر ٹی سیکرٹری، ایکسائز والاں کول بچݨ واسطے اے وت کشمور والا رستہ گھناندن گݙیاں والے۔ اے کشمور والے پاسے جیڑھے آندن، اتھاں وت اڳوں ہک ڈاکواں کولے بچدن، اڳوں ٻئے ڈاکواں تے پئے ویندن۔ اے تاں مریندے وی نال ہن، بندہ کوئی نال مریندن، اغوا وی نال کریندن۔ اللہ پاک انہاں کوں برباد کرے۔ اے تاں خنزیر ہن۔ میں انہاں کوں مسلمان ہی نہ ڳݨدا۔ اے کیڑھے مسلمان ہن جیڑھے معصوم لوگاں کوں، مزدور لوگاں کوں یار اغوا کھڑے کریندے؟ اے تاں مزدور ہن۔ انہاں مزدوراں شوداں دا کیڑھا قصور ہے جیڑھے 15، 15، 20، 20 ہزار ٹوٹل انہاں دی تنخواہ ہے تے انہاں کوں جیڑھا نا اغوا کریندے کھڑوتن؟ انہاں نال ظلم دی انتہا کھڑے کریندن۔ ادارے کنتے ڳئن؟ پولیس کنتے ڳئی ہے؟ پولیس ٻیٹھی ہے، پولیس خاموش ہے، پولیس اڳاں نہیں ویندی۔ پولیس دی مجبوری ہے کہ جیڑھا انہاں کول جدید اسلحہ ہے، پولیس آلیاں کول جدید اسلحہ ہی کونی۔ انہاں کوں نتھ پا سڳدی ہے تے رینجر پا سڳدی یا ساݙی پاک آرمی پا سڳدی ہے۔ اگر رینجر والے غلام رسول چھوٹو دے گینگ کوں نیست و نابود کر سڳدن تے اے کیڑھی شے ہے؟ اصل وچ دوستو، اے ڈھیر سارے گینگ اتھاں کٹھے تھی ڳئن کچے دے علاقے دے وچ۔ اتھاں لٹھاݨی گینگ، اتھاں عمرانی گینگ، اتھاں لنڈ گینگ، اتھاں اے اندڑ گینگ دے جیڑھے بقایا جات ہوندن، او اے شر گینگ ہونی، اے سارے جیڑھا نا، اے مختلف گینگ اتھاں کٹھے تھی ڳئن، سارے جرائم پیشہ لوگ۔ اے ہݨ بکھ کول مردن، کچے دے علاقے دے وچ ٻاہر نکلدن، سب وارداتاں کریندن۔ ہݨ اتھوں جیڑھا نا، روڈ توں ٻئی تے کجھ نہیں گزردے، اے ٹرک وغیرہ گزردن تے ٹرکاں آلیاں کوں نپ گھندن۔ او بھئی، انہاں دا غریباں دا کیڑھا قصور ہے؟ کیوں انہاں دے اُتے جیڑھا نا ظلم دے پہاڑ وسیندے پئے؟ ایں تے نہیں ہووݨا چاہیدا۔ ساݙی اعلیٰ حکام کول گزارش ہے کہ انہاں دے خلاف کوئی آپریشن کیتا ونڄے تے اے غریب لوگاں کوں جیڑھا نا بازیاب کرایا ونڄے۔ اڄ کتنے ݙیہاڑے تھی ڳئن اتھاں ڈرائیور دھرنا ݙے کے ٻیٹھن، ایں سردی دے وچ دھرنا ݙے کے ٻیٹھن۔ جیڑھے اغوا تھی ڳئن اوندے ورثا اتھاں دھرنا ݙے کے ایں سردی دے وچ ٻیٹھن، ٹھٹھردے ٻیٹھن، انہاں دے ٻچے روندے ٻیٹھن، انہاں دے ٻچیاں تے کے گزردی پئی ہوسی یار۔ اے اوہو بندہ درد محسوس کر سڳدا ہے جیڑھا اغوا تھیا ہووے۔ میں خود اغوا تھیا ہاں۔ میری ہک ویڈیو ودی ہے، جب مجھے اغوا کیا گیا، اسے چینل تے پئی ہے، اگر دوست ݙیکھن تاں، کیونکہ میں خود اغوا تھیا ہاں۔ میں نال ݙو میرے ٻئے ساتھی وی ہن، ترے ساتھی اغوا تھئے ہاسے۔ ساݙے نال ایہو مسئلہ ہے، تاوان منگݨے ہیں۔ تاں او ویڈیو پئی ہے، دوست ݙیکھ گھنن بھئی اساں کیویں ایہو تھئے ہاسے۔ تاں اللہ پاک کول ساݙی دعا ہے کہ اللہ پاک ایجھیں درنداں کوں عبرت دا نشان بݨا ݙیوے، ایجھیں درنداں کوں اللہ پاک عبرت دا نشان بݨاوے۔ تو دوستو، ہر پاسے اڄ کل غنڈہ گردی چلدی پئی ہے، ہر پاسے ڈاکہ زنی، غنڈہ گردی، ہر پاسے۔ اے رات وت لادی گینگ آلاں واردات کیتی ڈی جی خان دے وچ۔ کل آلی ویڈیو انشاءاللہ تہاکوں میں اسے تے بݨا کے ݙکھیساں۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ کل ملسوں انشاءاللہ دوستو ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اللہ حافظ۔